اهلا وسهلا بكم يا شباب. اليوم راح نلعب وياكم لعبة سباق سيارات، وراح نتحدث على شيء. طبعا باكر راح اسوي قناة، يعني هي هاي نفسية القناة، بس راح تصير قناة منوعة، يعني راح يصير بيها لو خيروك، يعني مو تحشيش، لو خيروك يصير كل يوم اثنين، يوم الاثنين أو يوم الاثنين والثلاثاء، أو والباقي كله على كلاش وكلاش رويال، ويمكن أضيف وياهم ألعاب لخة، ويمكن حتى بالسوني، يعني سوني 3 هيك. طبعا راح نلعب لعبة سباق سيارات. أريدكم اليوم تكتبولي بالتعاليق، لو خيروك، وباكر راح اسحب التعاليق، يعني راح اسوي لو خيروك. يلا طبعا راح يترادمون هنا، دائما يترادمون، بس انا راح اطلع. يلا سيارة بعد ما تمشي. يلا المركز الأول. طبعا قدرت أتفاديهم من هناك يترادمون، تفاديتهم. طبعا هذين الفلوس لازم تاخذهم على الطريق، على مود يفيدنك فتح سيارات. طبعا أنا فاتح السيارة الثانية، بس تقول ليش تسوي لو خيروك؟ طبعا لو خيروك الكل ينعجب بالمقاطع لو خيروك، فيصير عندي مشتركين هواي، وارجع يمكن ارجع للجيمنج ويمكن ما ارجع، يعني قناة العاب. بس انا اقول ما ارجع لقناة، يعني قناة مو منوعة، لان هذا غلبني، لان ما عندي العاب هواي. طبعا كل ما اصور ما ادري شو يصير بالموبايل، يقوم يعلق، بس ما يخالف، على شو اسوي له. يلا هذا راح يغلبني، طبعا لازم يغلبوني لان دول اسرع مني. كل واحد السيارة مالت الثالثة الرابعة. انا صرت المركز الثالث، صرت المركز الاول. يلا ما يخالف، اليوم اظل المركز الثالث لو شو يصير، انا راح اقدر اتفادى هذا. طريقة حلوة. امشي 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 امشي. لا غلبني، قام يدوس لها، لازم انا هم ادوس لها. وصل 240، يلا امشي على 240، يلا يلا راح الطوب. يلا يوف، الرابع. طبعا هذا راح يردم ويرجع علي، دريت بي، بس رجعت الثالث، راح ارجع الثالث، رجعت الثالث. طبعا هاي اللعبة انا محترف بيها، بس حرام اضل استقبال الاثنين. يلا ان شاء الله نرجع. الله هذيك مو السرعة، هذيك ارجع. يلا يا الله، يلا مثل ما تشوفون هاي النيران قامت تطلع من السيارة، يعني جاها الطاقة. خليني افك ناخذ هذين الفلوس، فلوس فلوس. يلا دوس، دوس لها، دوس لها. المشكلة بيهن اذا نوقف المقطع، يعني مو نوقف، يعني مو نقطع المقطع، يصير يشكل الجهاز. طلع من واحد يسجل فيديو بهذا البرنامج تشوف الشاشة تشكل، ليش ما ادري. يلا هاي شنو سابقنا واحد؟ والله ما يخالف، يلا مقبول. اذا هم 10 سيارات يعني شنو بعد 6، عفوا بعد 9، لا بعد 7، بعد 7 ويا أنا يعني يصيرون 7. طبعا واحد وراي صار لزق وراي، ما راح نقدر نتفاديه، نتفاداه. يلا طبعا هسه الآن دايس السرعة. طبعا الأخضر وراي في سداد. نوقف المقطع، قصدي نوقف السيارة شوية قبل راح يطلع لي، فأنا راح أقدر أطلع هذا الأزرق إن شاء الله. يلا عبرة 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 ورع. الله تفاجئته. خلينا ندوس السرعة الخارقة. يلا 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 دوس، يلا راح نوصل له. خليني اوف، لا نلطخ بشي. اليوف اليوف وصلت له، وصلت له اليوف شوية. اي طلعت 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 طلعت. شوفوا صرت المركز الثاني، بقى الأول، بعدين نلقاه ونعبره ويمكن وصل لنهاية السباق. يلا يلا ندوس سرعة ونتفادى هذول اللي وراي، لأن بس أوقف راح يجون ويروح مني كل جهدي. مثل ما تشوفون ذاك قدامه صار أبو المرتبة الأولى، ذاك بده يمشي. راح نحاول نعبره. طبعا وصل هو الخط السباق، نهاية السباق. ما يخالف المركز الثاني. شوفوها هاي، تشوفوها بالبداية، هي هذه. يوف يوف لا تلطم، يوف يوف. الله يا جماعة، هذا كان ما في المقطع، وهذا كان كل شي لليوم، وأودعناكم وفي أمان الله.